Assalomu alaykum do'ston, hamvatanon va mehmononi Shabaqiy Darvesh. Shumoro man xayra maqtam meguyam va imroz mekhostam bo shumo az qissai ajibi Hazrati Yunus payg'ambar, payg'ambari mo gufta guzaram ki dar asosi in qissa mo az сураи Қуръониро мегирем ки номаш Саффат аст, аз ояти 139 то ояти 148 ин қиссаи Ҳазрати Юнус мебошад. Ва пурратар, муфассалтар бо шумо ман ин қиссаро ба шумо баён мекунам ва инак шуруъ мекунем. он паёмбаре ки бо номи Юнус мо мешиносем ва қиссаи аҷибе ки дар он моҳи азимҷуссае саҳмгузорӣ кардааст шунидаем, дар қисми шимолии Израили имрӯза буд. яъне ки Ҳазрати Юнус дар ҳамин минтақа таваллуд шуда ба воя расидаанд ки дар канораш баҳри миёназамин ҷойгир аст. тахмин дар асри 8 пеш аз мелод дар давраи подшоҳии Ировимаи ду будааст. умр ба сар бурдаанд. яъне он ҷоро Галилея ҳам мегуфтанд, ҳамон дар ҳамон асрҳо. баъд аз 8 асри Ҳазрати Юнус, чихе ки ҳозир мо 2018 сол гузашта аст аз солшумории мелодӣ, яъне баъд аз 8 аср Ҳазрати Исо таваллуд шудаанд дар ҳамин низ минтақа ки номи он ҷо Назария буд. яъне Ҳазрати Юнус низ ба воя расидаанд. Ҳазрати Юнус баъд аз он ки ба воя мерасанд ва ба паёмбарӣ ноил мешаванд, аз ҷониби Худованд фармон ваҳӣ меояд ки Юнус бирав ва ба халқи Нинивеяи он вақта, ки тахминан дар ҳудуди Ироқи имрӯза ҷойгир буд, бигӯ ки онҳо дар фиску фасоду гумроҳӣ ғӯтидаанд ва бояд роҳи покӣ ва худотарсиро пеша намоянд, вагарна ба хатогиҳои худ азоби шадидеро ба сар меоянд ва яъне комилан шаҳрашон нобуд мешавад. ин шаҳр тахмин аз 100-120 ҳазор сокин иборат буд. дар ин ҷо қиссаҳо ду дар ҳар сарчашмаҳо ҳар хел омадагӣ аст. яъне ки дар сарчашмаҳои бисёри исломӣ омадагӣ аст ки Ҳазрати Юнус аввал мераванд, даъват мекунанд, ин халқ саркашӣ мекунаду он кас рӯй метованд ва ба яъне ки ба баҳр ба шино мебаранд бо яке аз киштиронҳо, яъне ки ба сӯи хона рафтанӣ мешаванду ба кишти савор мешаванд. аммо ин қисса асос надорад, барои он ки Ниниве, яъне ки дар ҳудуди Ироқ ҷойгир буд ва ваҳӣ аз тарафи Худовандӣ шуд ки ба он ҷо раванд, он ҷо дар яъне ки аз минтақаи Ҳазрати Юнус, яъне ки аз ҳудуди Израил метавонистанд бо яъне ки хушкӣ раванд, яъне ки ба хушкӣ наздик аст он ҷо. он кас бо баҳри миёназамин агар бароянд, ин яъне ки бисёр раҳи тӯлонӣ ва раҳие ки нодуруст аст. барои ҳамин ин қиссаро мо инкор мекунем ва ба он қисса меоем ки яъне ки он кас вақте ки ваҳӣ омад аз тарафи Худованд, ин ваҳиро нофармонӣ карданд ва ба яъне ки як мамлакат ки номи он вақтааш Тарсис буд, машҳур ба ҷои
نقره نقره بود، یعنی چون که از آنجا به ملک شام طلا و نقره و این چنین بوزینه یعنی میمون و طاووس این چنین صادر کرده میشد به ملک شام، تخمینا جایگیر است در اسپانیا امروزه. به همون طرف راه سپار میشوند این کس با کشتی یک آدم دیگر سوار شده، و این صحنه را خداوند دید و خواست بنده خودش را یعنی که آزموید، به هوش آورد، و شمال عظیم در بحر شروع شد وقتی که آنها به شینا برآمدند، و بحرنوردان یعنی صاحبان کشتی به خلاصه آمدند که غضب خداوندی است، و در این یکی از نفران در کشتی بوده گناهکارند، و به این هدف قره پرتوی کردند، و قره به نام حضرت یونس راست آمد. یعنی یکی از با سرچشمه ها هست که یک چند بار قره پرتوی کردن، یعنی که به یکم بار قانع نشد، دو حتی سه بار قره پرتفتن، اما سه بار هم در نامی حضرت یوسف راست آمد قره. بعدن حضرت یونس با گناه خود که عبارت از نافرمانی از طرفی خداوندی بود اقرار شدند، این را فهمیده صاحبان کشتی پیامبر را به بحر پرتافتند، و در حال شمال گشت و اقیانوس نیز آرام شد، و چون از نظری حضرت یونس علیه السلام کشتی دور شد، اون کس در بحری خنوک حرکت میکردن، تنها با اقیانوس آرام خنوک موندند، وجودشان را دهشت عظیم فرا گرفت و قریب از جان خود سر شده بودند، لیکن حالا هم با امید و تحمل حرکت میکردن. مدت سپری شد و از حضرت یونس کاملا تیار بودند ناامیدانه جان را به حق تسلیم کنند، اما نگریستند که از یک جانب یک مخلوق عظیم جثه به سویشان حرکت دارد. یک ترس شدید وجود آن کس را فرا گرفت که ناگهان آن مخلوق نزدیک شد، و چو دیدند ماهی عظیم جثه بود که به شدت پیامبر را بلعید، یعنی که پیامبر رو چی فرو برد با بطن خود. چون حضرت یونس علیه السلام چشمشون رو وانه بودند، خود رو در تاریکی دیدند که از تاریکی هم تاریکتر بود، و پیخس نمودند که این بطن همان ماهی است، اندوهگین شدند، اما چو دیده بودند که صحت و سلامت هستند، ناامید نشدند از رحمت خداوند، و در حال به توبه و ندامت از گناه های خود شروع نمودند، و آن کلمه اساسی که آن کس زمزمه میکردند، یعنی که از خدا بخشش پرسیده میگفتند، در سوره انبیا یعنی که آیه 87 اومدگی است، میگفت لا اله الا انت سبحانك انی کنت من الظالمین، که در ترجمه خدایا نیست معبود غیر از تو، پاکی تو، و من از جمله گناهکارانم، و شاید گریه هم میکردن، و میگویند این صحنه 3 روز و 3 شب دوام داشت. خداوند این توبه ها را قبول نمود و ماهی و به ماهی ندا کرد که یونس را
یونس علیه السلام را به ساحل دوباره خارج کند با رحمت خود. چون حضرت یونس به ساحل بحر خارج شدند، از دیدن آب و هوای روز و آفتاب چنان خرسند بودند که حد و کنار نداشت و به یونس علیه السلام از جانب خداوند دوباره ندا شد تا به نزد خلق نینیوه روند و آنها را آگاه کنند تا که آنها زندگی حلال و پاکیزه را پیش نمایند. زیرا در عکس حال پس از 40 روز عذاب شدید آنها را انتظار است. پس از این را گفتن حضرت یونس از شهر بیرون شدند، یعنی که حضرت یونس رفتند به این به نزد خلق آنچه خداوند رسانیده بود، گفتند که یعنی شما باید که پاک زندگانی کنید و گناه های و فسق و فساد را کنار گذارید، لیکن عذاب خداوند شما را به بالای شما می آید در مدت 40 روز اگر از همین فسق و فساد کنار نجوید. این را گفتند و از شهر بیرون رفتند. و در بیابانی که در اطرافی همان شهر بود مسکن گرفته 40 روز عبادت نمودند و در آنجا کلبه ساختند و روز گفتند خدایا این خلق نافرمان است و به او عذابت را رسان. و چون بیگاه شد خوابیدند. همان شب به فرمان خدا در نزدشون یک رستنی پرپیچوتاب با برکای پهن روید. چون صبح شد پیامبر بیدار شدند و در نزد خود این رستنی زیبا رو دیدند و خوشحال در سایه او از آفتاب پنهان شدند. چون شب دیگر شد بیخ رستنی را کرم خورد و رستنی خشک شد. وقتی طلوع آفتاب حضرت یونس بیدار شدند روز دیگر و دیدند که رستنی خشک شده است و گفتند خدایا چرا این رستنی خوب رو از من گرفتی؟ در جواب ندا از خداوند آمد یونس، چون تو در فوت این نابود شده این یک رستنی غمگین هستی، پس چرا از من نابودی یک شهری که مردمش زیاده از 100,000 هست طلب میکنی؟ پس از این ندا به حضرت یونس، یعنی که خطایی دوبارهشون آشکار شد و فهمیدند که خطایی بزرگی کردند که یعنی که نابود شوی این قوم را خواستند، بار دیگر به خدا توبه نمودند، توبه و ندامت کردند، عبادت کردند. پس از این بالای ساکنان شهری نینیوه 40 روز سپری شده بود. در صبح 41 آفتاب روشنی برآمد و آنها فهمیدند که خداوند مهربان آنها را عاف نموده است. در حال تحفه آماده نموده و به نزد حضرت یوسف یونس بخشش آوردند، دادند و سپاسگزاری کردند. یونس علیه السلام باشند از این خبرها خوشحال شدند و راه به سوی ملک خیش کردند. با همین قصه حضرت یونس به پایان رسید. شنوندگان عزیز، قصه اگر به شما معقول شده باشد بهای مثبت خود را گذارید و اگر قصه از این کمتر فرق کرده کننده داشته باشید یا قصه دیگر شنیده باشید، مرحمت در کامنت نویسید، اظهار کنید و با هم صحبت میکنیم. در شبکه ما باشید و اینچنین این قصه رو شما میتونید در گروهی ادناکلاسنیکی دریافت نموید. در اونجا خطی
چاپ شده، یعنی که با طرز خطی در می آوید و در گروه. و با این من با شما پدرود میکنم، در امان خدا باشید، خدا نگهدار.